هر اها قوت جيڪا سنڌ جي وسيلن تي يا سنڌ جي جيڪي جزيرا آهن، سنڌ جا تيل آهي، گئس آهي، ڪوئلو آهي، ان کان علاوه ٻوليء جا مسئلا آهن، ٻوليء جي بگاڙ جا مسئلا آهن، پر جيترا به اهي مسئلا آهن، انهن کي سنڌي ادبي سنگت چڱي طريقي سان انهن کي سنڀالي سگهي ٿي ۽ ان کي ڏسڻ گهرجي انهن معاملن کي ۽ ٻئي ڪنهن جي جيڪا سا راهه نه ڏسڻ گهرجي. اسان. سنڌي ادبي سنگت جي جيڪو سو مرڪزي باني چونڊجي آئي آهي ان سان هر صورت ۾ گڏ آهيون ۽ انشاء الله اسان جيڪو پنهنجي سنگت آهي اسان جي شاخون ان سان گڏ رهنداسين. جهڙو حال آهي ان ته وقت تمام گهڻو ٿي ويو آهي، ڳالهيون گهڻيون هيون پر هاڻي وقت مختصر ڪندي آئون ايترو ٿو چوان لطيف سرڪار جي ڀيڻ جي سٽن ۾ جهڙو به حال آهي توهان سان گڏ هونداسين. جيئن تري ڀڳل ڪڪڙي ٿلها ڦيرا ڏي. جيئن تري ڀڳل ڪڪڙي ٿلها ڦيرا ڏي، آڻي لڙڪي ڏي ته سواڻي جي ساٿ سان انشاء الله اهو ساٿ ڏئي تري ڀڳل ڪڪڙي وانگر توهان سان هر جڳهه تي هر جدوجهد ۾ هر سڏ ۾ گڏ هونداسين ۽ سنڌي ادب جي سنگت سان گڏ هونداسين. جيئي سنڌ جيئي سنڌي.